Biz Azərbaycanda bu bir ilkdir, hansı ki Çempionlar Liqasının qrupunda iştirak etmək. Kapıdan al keçir, her şey yaptık daha bir ara baktı. Bu başladan bir özel. Musla'nın bakıyor, zerbatı var! Musla'nın bakıyor! Sonunculuydu bu. 2-1. Musla'nın günüydü. در تاریخ جمهوری آذربایجان قره‌باغ یک نماد است. نماد مناقشه همیشگی میان این کشور و همسایه غربیش. نمادی از یک نبرد بیپایان که سالهاست در این منطقه قربانی میگیرد. از دهه 90 میلادی تا همین امروز. مردم دنیا قره‌باغ را با تیم فوتبالش میشناسند. تیمی که 7 سال است عنوان قهرمانی لیگ آذربایجان را به هیچ یک از رقبا نمیدهد. اما سالهاست از بازی در ورزشگاه خانگی خود محروم است. قهرمانی محکوم به یک تبعید طولانی. اگرچه امروز منطقه قره‌باغ پس از کشته و یا تبعید شدن بیش از هزاران مرد و زن چیزی بیش از یک روح وهم‌آور و غمگین نیست، اما هنوز تنها امید و دلخوشی بازماندگان تیم فوتبال قره‌باغ است. تیمی که بخشی از هویت این مردم جنگ زده و فراتر از یک باشگاه ورزشی است. درست مثل داستان ما که فراتر از یک داستان ورزشی است. از مواضع دولت ارمنستان نسبت به تحریم‌های غیر منطقی و غیر قانونی خرسند هستیم. سفر نخست وزیر ارمنستان به تهران حاشیه‌ها و بازتاب‌های زیادی به دنبال داشت. در جلسه دیدار با جمعیت ارامنه تهران در باشگاه آرارات، نصب یک پارچه نوشته واکنش‌های زیادی در میان آذربایجانی‌های ایران به وجود می‌آورد. نمایندگان آذربایجانی مجلس نیز واکنش‌های تندی داشتند. در سال روز فاجعه قتل مسلمانان خودجالی نخست وزیر ارمنستان در سفر به ایران حاشیه‌سازی بکند. قره‌باغ نام منطقه‌ای مورد اختلاف در مرز جمهوری آذربایجان و ارمنستان است. به راستی چرا یک اختلاف ارضی بین دو کشور همسایه اینقدر در ایران بازتاب داشت؟ جمله‌ای منسوب به مقام معظم رهبری سالها در محافل و بیانیه‌های مربوط به قره‌باغ در حال نشر است. شاید همین جمله راهگشای ما به این داستان اسرارآمیز باشد. اما این جمله نه در پایگاه اینترنتی دفتر رهبری و نه در هیچ یک از پایگاه‌های خبری معتبر موجود نیست. حتی مشخص نیست که این جمله کی و کجا گفته شده است. بقیه روایت‌ها هم همین مقدار پراکنده و گیج کننده است. به نظر می‌رسد برای باز کردن گره قره‌باغ نیازمند یک شاهد عینی هستیم. کسی که از دل بحران به ما خبر بدهد. کسی مثل یک خبرنگار در میانه میدان نبرد. پزشکی، بازیگری و آهنگسازی را رها کرده و به باکو برگشته. بندر خوش آب و هوای غرب خزر برای این خبرنگار پرشور یک دنیای تازه است. سرزمین فرصت‌های جدید. با دوستانش یک آژانس خبری راه انداخته و در جمهوری آذربایجان مشغول به کار شده. در روزهای پایانی دهه 80 میلادی دیگر خیلی ها فهمیدند که شوروی نفسهای آخرش را می‌کشد. از جمله خبرنگار قصه ما چنگیز مصطفایف.
این گزارش اسم چنگیز را بر سر زبانها انداخت. Almata vaxtı ilə saat 15. Bir neçə dəqiqə bundan qabaq Nazarbayevin mətbuat katibi gəlib elan verdi ki, SSR daha yoxdur. او گزارشگر جسوری است. از سوژه‌های خطرناک فرار نمی‌کند و در میان مردم جمهوری آذربایجان به رکگویی مشهور است. Ay o aparatı niye sındırırsın? Ay balam çeçmi plonkanı çıkardı. Çeçmirəm mən dayanmışam sənə söhbət edirəm. Nə edirəm mən? شاید برای همین برخی از گفتگوهایش نیمه تمام می‌ماند. Nəhayət başa düşəcək Qarabağ problemi nə deməkdir. تلویزیون برای آخرین بار سرود ملی شوروی را پخش می‌کند و همه چیز تمام می‌شود. اما حقیقت این است که در جمهوری آذربایجان پست‌های دولتی هنوز در اختیار کمونیست هاست. ارتش سرخ هم حاضر نیست پادگان‌ها را تحویل دولت‌های جدید بدهند. رفقای قدیمی هم در حال طراحی یک اتحادیه جدید هستند. همه اینها یک معنی می‌دهند: شوروی هنوز تمام نشده. پس همه بازی‌های سیاسی ادامه دارند، اما شاید به شکلی دیگر. Good evening. A week of fighting that's turned the center of the Georgian capital, Tbilisi, into a battleground. There was cannon and heavy machine gun fire from several different positions around the parliament building. دعوا سر ارث و میراث شوروی از گرجستان شروع می شود. ملیگرایان مسلح دولت را می خواهند. جنگ بین ملیگرایان و کمونیست‌ها تقریباً پدیده رایج همه جمهوری‌ها در روزهای پس از فروپاشی شوروی است. آذربایجان هم بر آستانه یک جنگ داخلی ایستاده و مردم نگران آینده کشورشان هستند. مجلس آذربایجان در همین روزها یک مهمان ویژه دارد. Əlaqələrimiz kəssək, Azərbaycan bugünün özündə özünün dərhal hər şeyini təmin edəcəkdir. ایاز مطلبوف آخرین دبیر کل حزب کمونیست آذربایجان، از مخالفان سرسخت گورباچوف و کسی که هنوز سکاندار دولت است. اصلاحات او در آخرین روزهای عمر شوروی محبوبیتی نسبی در جامعه برایش ایجاد کرده. Özümüzü daha məsuliyyətli vəzifələrin həyata keçirilməsinə hazırlamalıyıq. این روزها مجلس دغدغه‌های زیادی دارد. قانون اساسی جدید، دولت جدید و انتخاب رئیس جمهور جدید. بعضی‌ها به دنبال ابقای مطلبوف هستند، اما یک رقیب جدی وجود دارد. ملیگرایان حدوداً از 3 سال پیش میدانها را تحت کنترل گرفتند. وجود تصاویر برخی شخصیت‌های ایرانی مانند ستارخان و شیخ محمد خیابانی در این تجمعات تصادفی به نظر نمی‌رسد. Yaşasın Bakı Təbriz birliği. Yaşasın Azərbaycan birliği. Biz bununla demokrasiyani getirməklə sonradan Azərbaycanda müstəqil hür bir cəmiyyətin olmasını meydana qoyarız və gələcəkdə Azərbaycanın birləşməsini diliyoruz. Nasıl? Nereyle? Kimle? Cənubi Azərbaycanla Şimali Azərbaycan arasında bir əlaqə yaratmaq, mədəni əlaqə. İran'daki Azərbaycanla. Cənubi Azərbaycan, elə biz onu Cənubi Azərbaycan diyoruz və bunun üstünə də Şimali Azərbaycan diyoruz. ابوالفضل ایلچی بیگ از پدری ایرانی الاصل و مادری از اهالی ترکیه به دنیا آمد. مدتی مترجم زبان عربی در مصر بود. این اواخر در دانشگاه باکو فعالیت می‌کرد. هواداران او با عنوان جبهه خلق آذربایجان شناخته می‌شوند. Ondan ibarətdir ki, bu səsə qoyulmamışdan qabaq konstitusiya aktıdır bu. Gərək deputatların 3də 2-si burada iştirak edir. در مورد تعیین سرنوشت سیاسی کشور اختلافات زیادی بین نمایندگان وجود دارد. مطلبوف مدیر معتدل و با تجربه است، اما دلبستگی خاصی به رژیم گذشته دارد و مهمتر این که دولت او ارتشی ندارد. هواداران مسلح جبهه خلق پایگاه مردمی خوبی در اختیار ایلچی بیگ قرار دادند، اما دولت او احتمالاً تندرو و تنش‌زا خواهد بود، خصوصاً که این روزها یک زخم کهنه سر باز کرده است.
از کوهستان‌های تاجیکستان تا جنگل‌های گرجستان همه جا را بوی باروت فرا گرفته است. جنگ میان کسانی که قانوناً هموطنند اما هیچ کدام دیگری را قبول ندارند. در چنین وضعی بیانیه استقلال در باکو قرائت می شود. چهره نگران مطلبوف توجه خیلی ها را جلب می کند. آیا طوفانی در راه است؟ صدها سال پیش به منطقه‌ای وسیع و حاصلخیز در میانه‌های قفقاز نام قره‌باغ نهاده شد. این منطقه تنوع جغرافیایی زیادی دارد، از دشت‌های وسیع تا کوهستان‌های بلند. قره‌باغ برای صدها سال به دست حاکمان محلی اداره می‌شد. در سالهای نخستین حاکمیت شوروی بنابر پیشنهاد برخی شخصیت‌های بلندپایه، جمهوری‌های نیمه مستقلی زیر نظر مسکو در مناطق دوردست به وجود آمدند. جمهوری‌های آذربایجان شوروی و ارمنستان شوروی در جنوبی ترین قسمت قفقاز تأسیس شدند. اما قره‌باغ آنقدر جمعیت نداشت که همرده آنها قرار بگیرد. راه حل بولشویک‌ها اوضاع پیچیده‌ای به وجود آورد. آنها قره‌باغ را به 3 قسمت تقسیم کردند. دشت‌های شرقی به جمهوری آذربایجان شوروی منضم شد و قسمت غربی به 2 ناحیه خودمختار. 10 سال بعد با فشار کادر رهبری باکو یکی از مناطق خودمختار منحل شد، اما بخش کوهستانی قره‌باغ خودمختاریش را حفظ کرد. این منطقه ناحیه خودمختار قره‌باغ کوهستانی نام گرفت که در زبان روسی به آن ناگورنو قره‌باغ میگویند. حالا در روزهای پسا شوروی همه نواحی خودمختار بوی باروت میدهند. اما قصه قره‌باغ 3 سال پیش شروع شد. لنز دوربین ها میدان سرخ را نشانه رفتند، اما تیتر اول رسانه ها راجع به اتفاقات اینجا نیست. Good evening, I'm Ted Koppel, and this is Nightline. For months, Soviet Armenians by the tens of thousands have been staging unprecedented and sometimes violent protests in their quest to reunify the Armenian people in one republic. قره‌باغ با همین عکس مشهور شد. اینجا انگار ماکت کوچکی از همسایگان بزرگتر است. منطقه‌ای که ارمنی‌های مسیحی و آذربایجانی‌های مسلمان در آن زندگی می‌کنند. اولین روزهای سال نو خیابان‌ها پر از جمعیت شد، اما انگار همسایه‌ها روی این قضیه حساس‌ترند. Müslüman, Türk'ü hamısı kardeştir. Ama kardeşliği bozanlar var ki, onlar mahvolmalıdırlar. Onlar bir defa redd olmalıdırlar. Ancak imperialist eli var burada kardeşler. Bizi sinirleşi birbirine şimdi sağlar. Yer davası oldu. اوضاع کم کم متشنج می شود. بیش از 200,000 آذربایجانی ساکن ارمنستان از خانه هایشان رانده می شوند. با این کار ارمنی‌های ساکن آذربایجان امنیتشان را از دست می‌دهند. یورش آوارگان خشمگین به محلات ارمنی نشین بیش از 50 کشته بر جای می‌گذارد و بقیه ارامنه ساکن آذربایجان هم مجبور می‌شوند به ارمنستان بروند. در چنین اوضاع ناپایداری جبهه خلق آذربایجان اعلان موجودیت می‌کند. آذربایجان ارمنی مافیاسının şöylesidir. Bunu Hürriyet Azerbaycan Komünist Partisi'nden başkanıyor. Biz onlara nüfret ederiz. Benim aldığım məlumata görə 27'den 30'a kadar müayyen hələ dövlət əsas konserlər də bilinir. 30'a kadar Erməni bomba dəstəsi var Qarabağda. Hazırda təmizlənmək birinci şərtdir, içəridə. İkinci şərtdə yəni Qarabağdan təmizlənmək. Qarabağda müasir
müdafiə alıb, buna qarşı orada olan nə qüvvəti, qüvvəti onları nəzərləmək. گویی ابرهای سیاه آسمان قفقاز را فرا گرفتند. هر روز که می‌گذرد روزها تلخ‌تر می‌شود. ABC, this is World News Tonight with Peter Jennings. Good evening. The disaster that summoned the Soviet leader so urgently home began at 11:41 in the morning yesterday. Folks were at work, the kids were in school. The earthquake was measured at 7 on the Richter scale, and that is an earthquake capable of doing massive damage, and that seems to be the case. Based on what the International Red Cross knows, they believe that 30,000 people may have lost their lives, maybe more. عرابه مرگ طبیعت انسانها را برای مدتی ساکت کرد. با وقوع زلزله اعتراضات خاموش و خشونت‌های قومیتی متوقف شد. کریسمس 1989 خیلی ها از پایان آن سال نکبتبار خوشحال بودند. ولی شاید این شروع تراژدی‌های بزرگتری باشد. Between the mountains and plains that separate Armenia from Azerbaijan, a corridor of no man's land is the venue for a regular meeting of adversaries. But this rendezvous is an oasis of sanity in the fighting over the disputed Armenian enclave of Nagorno-Karabakh. For almost a year, police chiefs from both sides have been coming here every 2 weeks to discuss border problems and try to preempt conflict between their peoples. Azərbaycan xalqı ya dünyadan məhv olmalıdır, yoxa çıxmalıdır, ya da Qarabağı özünə qaytarmalıdır. Yalnız yeganə yol budur. Çünki biz vətən üstündə, vətən uğrunda, torpaq uğrunda, xalq uğrunda ömrümüz boyu mübarizə aparmışıq və mübarizədə aparacağıq. Ya ölüm, ya olum, ya qələbə qazanmalıyıq, ya da ölüb məhv olmalıyıq. Bizim yeganə yolumuz bu. پس از مدت‌ها انتظار مجلس تصمیم خود را گرفت. ایاز مطلبوف در مقام ریاست جمهوری ابقا می شود. جبهه خلقی ها ساکت نخواهند ماند. آنها برای زمین زدن مطلبوف حاضرند هر کاری بکنند. دولت جدید چالش های زیادی پیش رو دارد. ویترین های مغازه ها در همه جمهوری ها خالی است. اما در قره‌باغ حتی آب آشامیدنی هم به سختی قابل تهیه است. درگیری های پراکنده گروه های مسلح را هم باید به لیست مشکلات اضافه کرد. اما دردسر اصلی چیز دیگری است. ناحیه خودمختار در آخرین ماه‌های عمر شوروی از نظام اداری آذربایجان خارج شد و مستقیما زیر نظر مسکو قرار گرفت. حالا آنها هم داعیه استقلال دارند. Нагорно-Карабахская Армянская Республика пользуется полномочиями, предоставленными республикам Конституцией и законодательством СССР, и оставляет за собой право самостоятельно определять свой государственно-правовой статус на основе политических консультаций и переговоров с руководством страны. مطلبوف دو راه حل دارد. کمیته‌ای به قره‌باغ اعزام می شود و با حفظ خودمختاری سعی می کند که اوضاع را سر و سامان ببخشد. راه حل دوم تلفن مستقیم به رئیس جمهور ارمنستان و دعوت به مذاکره. مطلبوف اعتقاد دارد ارمنی‌های قره‌باغ از ایروان حرف شنوی خواهند داشت. خیلی ها امیدی به نتیجه مذاکرات ندارند چون هیچ یک از دولت‌ها کنترلی بر گروه‌های مسلح ندارند. گروه‌های ارمنی بسیار پراکنده و تقریباً غیر قابل کنترلند. جبهه خلقی ها هم که اعتقاد دارند باید تیم مذاکره ارمنستان را گروگان گرفت. اعضا برای پیشبرد بهتر مذاکرات تصمیم میگیرند بازدیدی میدانی از قره‌باغ داشته باشند. ساعت 16 به وقت محلی هلیکوپتر حامل دیپلمات‌های آذربایجانی به پرواز درآمد. انگار دستهایی در پشت پرده نمیخواهند این قصه به پایان برسد. چه کسی هلیکوپتر صلح را هدف قرار داد؟ جعبه سیاه حاوی اطلاعات مهم میخواهد بود. Təəssüf olsun ki, çox adam elə başa düşür ki, o qara yeşik yəni istənilən bir şəraitdə o qalır, ancaq elə deyil. Yüksək temperatura düşdükdə təqribən 600 dərəcədən artıq temperatura düşdükdə o yanır. Orada 700 dərəcə temperatura olur.
olmuşdu. Və elə bir şəraitdə qara işdə lentə qala bilmişdi. Sən söhbət gedir ki, qara içindəki Lonka canı. Bizim hamımızda dəqiq məlumatımız olmasa da, haradasa hərbi ilə az çox əlaqəsi olan yoldaşlar varsa, onlar bilirlər ki, həmin o yeşikdə yanma söhbəti yoxdur. 700 derece işçilik gösteriyor. 700 derecede o yana bilmez. یک نفر از مسافران هلیکوپتر زنده است. کسی که در آخرین لحظات از پرواز جا ماند. از اعضای برجسته جبهه خلق. کسی که هرگز حاضر به مصاحبه نشد. همه چیز از کنترل خارج شده است. سربازان این جنگ نامنظم کاملا خودسرانه می جنگند و تنها به دنبال یک چیزند: انتقام کشته های دیروز، چه در این سو و چه در آن سو. برای توقف این تئاتر خونین چه باید کرد؟ Çok şükür, Parvardigar'a. Yaşadık bu günü de gördük, Xudaya Parvardigar'a. Ana bundan bu yana çok görəcəyik inşallah. Çok şükür. Yine evimizdə gələcəyik, bundan çox təşkil ediləcək. Aksakallarımız namaz kılanda bir kondil bundan kadar tuturdular. Oruç tutanı tuturdular. Ne bileyim, Muharremlik aylarında, imamın katil günlerinde biz onu gedirdik yad eləməyə, biri tuturdular, koymurlar, məscidlərə koymurlar. Bax, belə də şey olar ki, biz İranlı qardaşlarımızdan xahiş edirik, bizi İslam dövləti kimi, İslam milləti kimi qəbul eləsinlər öz bayraqlar altında. Xahiş edirik, bizə kömək eləsinlər, əl uzatsınlar bizə. Axı biz dözə bilmirik, axı biz də İslamız, biz də Məhəmməd hikmətliyik, biz də əli şiyyəz. پس از سالها مناسبات چراغ خاموش، حالا وقت ورود این بازیگر جدید است. همه چیز به طرز عجیبی خوب پیش می رود تا اینکه هواپیمایی مرموز در باکو به زمین نشست. پروازی که حامل یک هشدار برای رئیس جمهور است. تیم دیپلماسی ایران کار خود را ادامه می دهد و طرح نهایی صلح آماده می شود. ساعت 12 شب. صدای تانک ها و نفربرها سکوت نیمه شب قره‌باغ را در هم می شکند. شهر از سه طرف محاصره می شود و مهاجمان با بلندگو از اهالی خجالی می‌خواهند تا شهر را تخلیه کنند. آن صدا مدعی است مردم فقط 2 ساعت وقت دارند تا به سلامت از شهر خارج شده و از ساحل رودخانه به جمهوری آذربایجان بروند. Dağlık Karabağ'da Ermeni güçlerin işgal ettiği Hocalı kasabasından kaçan Azerilerin yüzlercesi bugün burada, Agdam'da geride bıraktıkları yakınlarından haber bekliyorlar. چنگیز هم مثل خیلی از خبرنگارهای دیگر صبح بعد از فاجعه سراغ آوارگان می‌رفت. Hansı kənddənsən? Daşbaqdan gəlmişik. Necə oldu, niyə gəldiniz? Niyə çıxdınız kənddən? Ermənilər qovdu. Qovdu. Hardansan sən, hansı kənddən? Xocalıdan. Qadınları, uşaqları, qocaları qışın günündə o buzlu çaydan, sudan keçirtdik. Meşə ilə, meşənin içi ilə, qarın içi ilə təxminən 10 kilometrdən çox gətirdik. Gecə. Gecə. Bizim bu dərdimizin əsas səbəbini siz nədə görürsünüz? Respublikamızda yersiz, belə nə cür deyim, düşüncəsiz halda gedən hakimiyyət mübarizəsindən, hakimiyyət uğrundan mübarizə edən. آوارگان در انتهای مسیر پیاده‌روی هدف تیراندازی قرار گرفته بودند. گویا تعدادی از مردم هم در محلی به نام مزرعه خوک گیر افتاده و به شهر نرسیدند.
چنگیز با هلیکوپتر به محل حادثه می رود و از همه چیز فیلم برداری می کند. کسی زنده نمانده است. همه آنها در تیراندازی صبح دیروز به قتل رسیده و اجساد روی زمین پراکنده‌اند. همه شوک زده و دنبال مقصر هستند. اما یک سوال ذهن چنگیز را مشغول کرده است. آوارگان گفته بودند که آن شب تانک و نفربر دیدند. بقیه گزارش ها هم نشان می دهد مسلحین محلی در این حمله تنها نبودند. نیروهای روسی که هنوز پادگان را تحویل ندادند در این یورش شرکت داشتند. اما واحدهای ارتش سرخ فقط از یک جا دستور می گیرند. انگار در مسکو باید دنبال سرنخها بگردیم. فقر، تورم، بحران اقتصادی و راهپیمایی‌های هر روزه مخالفان تنها بخشی از مشکلات جمهوری تازه تأسیس روسیه است. رئیس جمهور یلتسین راه حل عجیبی در پیش می‌گیرد. او شخصاً به واشنگتن رفته و با استخدام مستشاران آمریکایی عملاً اداره دولت را به آنها می‌سپارد. Господи, благослови Америку. این یک اتفاق رؤیایی برای یانکی ها بود، چون آنها می توانستند همه چیز را تحت کنترل بگیرند، حتی ارتش سرخ شوروی را. حالا شاید علت سفر 10 روز پیش را بهتر بتوان درک کرد. یک خبرنگار آمریکایی در خاطراتش می نویسد جیمز بیکر در این سفر به مطلبوف در مورد نزدیک شدن به ایرانی‌ها هشدار داده بود. 10 روز بعد طرح آتشبس آماده است، اما صلح ایرانی نباید پایدار بماند. جبهه خلق این فرصت را از دست نخواهد داد. Siyasi fəaliyyət mən hələlik dayandırıram. Çünki son illərdə mən çox yorulmuşam. Ələxsus son 2 ildə bəlkə də ki, bundan sonra siyasətlə məşğul olmayacağım. Bizim hamımızın təsiri var, mənim təsirim var və mən bu təsiri boynuma götürürəm. Çünki yəqin ki, əlimdən gələn hər şey edə bilməmişəm. Xahiş edirəm bu istifanı müzakirəsiz qəbul edəsiniz və bunun nəticəsində burada yaşayan cəmaat sakitcəsinə evlərə gitsin. گروه‌های سیاسی 2 ماه فرصت دارند تا دولت جدیدی تشکیل دهند. اما همچنان یک چیز مشکوک است. فرماندار در مصاحبه‌اش به نکات عجیبی اشاره کرده بود. چنگیز برای جلسه با کمیسیون ویژه آماده می‌شود. Xocalı cəmaatı mənə deyəndə ki, o domuz fermasının yanında da amma onlar demişlər ki, domuz fermasında sağ adamlar var. Xocalı cəmaatı ayaqla gəlib orada gizlənir. Onu deyəndə gənə də hamı mən BTR xahiş elədim, maşın xahiş elədim, ayaqla mənə hamı dedi ki, nə badə oraya basmaq olmaz, ora qırğındır, ermənilər oranı ateş altında saxlayır, sayılır və sayılır. 29-unda həmin yerə güc bəlanla, Umudlu kəndindən hərbi vertolyotlarla qayıdanda Ağdama xahişlə o tərəfdən uçanda mən gözümdən gördüm və bunu çəkmişəm ki, Xocalıdan 10 kilometr uzaqlıqda olan yer, domuz ferması.
Amma bizim postdan, Qarabağ postundan, təxminən 700 metrdə olan yerdə 50-dən artıq bizim meyitlərimiz səpələnir. Və ən böyük məni bu günəcən dəyişətə gətirən və mən ilə başa düşməyən odur ki, mən göydən çəkdim, meyitlərin arasında bizim 10 nəfər saçıcı gəzir. Ağlarla, hərbi paltarda, onların çəkilişi də var, üzləri və s. saçıcı meyitlərin arasında gəzir. Amma mənə elə gəlir ki, mən qorxduğum olur ki, bu komissiyada yanvar faciəsini, vertolyot faciəsini və ümumiyyətcə bütün bu olan faciələrin komissiyasına dönəcək ki, biz gələk azı 5-6 il oturaq ki, hava bunun axırı tapılacaq və bu qüvvə, bunu eləyən, bu faciələri eləyən qüvvə günü-gündən gənə də təzə şey hazırlayır. چنگیز جای خوبی برای طرح این مسائل انتخاب نکرده. مسئول کمیسیون ویژه همان یک نفری است که از هلیکوپتر جا مانده بود. سرنخ مهمی برای یافتن دستهای پشت پرده و اینکه آنها چه می‌خواهند. اما شاید این کنجکاوی برای چنگیز گران تمام شود. Aprel ayının 28-də Səddam Hüseynin 55 yaşı olurdu. Mən orada iştirak eləməyə dəvət almışdım, xüsusi dəvət. Və orada bir adət var ki, Səddam Hüseynlə görüşməmişdən qabaq mütləq oğlu Udey ilə görüşəsən. Udey nahar verdi. Çölə çıxanda Hüseyn məndən soruşdu ki, sizdə Şuşa var? Deyirəm, var. O mənə dedi ki, bəs 9 maya qədər Şuşa veriləcək. اینجا تنور جنگ حسابی گرم شده و آتش راکت ها نفس هر دو طرف را بریده. آیا راه خروجی از این بحران قابل تصور است؟ هاشمی رفسنجانی از توافقات اقتصادی و فرهنگی با 2 میهمان ویژه خبر می‌دهد. رئیس مجلس جمهوری آذربایجان که سرپرستی دولت را موقتاً در دست دارد، توافقنامه‌هایی در تهران امضا کرده است. مهمان دوم رئیس جمهور ارمنستان است که توافقات اقتصادی مشابهی با جمهوری اسلامی داشته. بیشک خبر اصلی فقط این نیست. بند 6 بیانیه تهران معاون وزیر خارجه ایران را مأمور آغاز مذاکرات برای حل و فصل نهایی مشکلات می‌کند. حالا دیپلمات‌ها چمدان‌های خود را بستند تا پیام آرامش به قفقاز ببرند. Bu verilən şifrə dünən də çıxa bilərdi. Amma Müdafiə Nazirliyinin mətbuat mərkəzinin bəzi işçiləri əlindən gələn elədilər ki, bu veriliş efirə çıxmasın. Gah buna qoydular ki, bu veriliş Milli Ordunun əsgərlərinin əleyhinədir, gah buna qoydular ki, bu veriliş Ali Sovetinin sədrinin əleyhinədir və s. və s. Amma səbəb bir idi. Onlar bilirdilər ki, bu veriliş nəhayət xalqa çatdıracaq ki, nə qədər çətin də olsa bilməliyik. Şuşa ayın 8-dən ermənilərin əlində. سقوط شوشا یعنی پایان همه چیز. به جز چند آبادی کوچک، آذربایجانی ها دیگر نقطه کنترلی در ناحیه خود مختار ندارند که بشود در موردش مذاکره کرد. Biz isə
isə əsas öz borcumuzu şairlərlə, yalanlarla, dezinformasiya ilə mübarizə aparmaqda görürük. Ona görə də mən bir gün Azərbaycan Müdafiə Naziri Rəhim Bəy Qaziyevlə görüşdüm. Üzr istəmək istəyirəm, mən deyə bilmərəm harada görüşdük. Yalnız bir şey deyə bilərəm, görüşdüyümüz yer cəbhə idi. Amma mən hər bir cəbhəni nəzərdə tuturam. Qələbədə, müharibədə bütün Azərbaycan xalqı iştirak eləməlidir, dövlət iştirak eləməlidir. Kimiz hakimiyyətə gətirilməsi uğrunda ləyaqətsiz, şərəfsiz mübarizə getməməlidir. Bax, budur mənim deyəcəyim söz, ayrı heç də demək istəmirəm. Plan çəkir, bəlkə onlar nə işə plan çəkirlər, mənim başım çıxmır. Nə plan çəkir, ondan mən bilmirəm. Cüdü-gündüz biz oturup gözləyirik ki, bir dənə balaca daş altı 10 dənə ev biz ala bilmirik. Biz Azərbaycanın 7 milyonluq adam bir dənə daş altını ala bilmirik. Onda biz niyə lazımıq? Bir dənə onun televizyonda ki, biz niyə lazımıq? Əgər Lübov millət, Çeçenlər gəlmişdi bura. Deyir ki, mən başa söylüyorum, bu texnika ilə, Şuşada olan texnika ilə. Biz çoxdan daş altını, Şuşanda daş kəndi alsaydıq, bir dənə daş altını alsaydıq, biz Stepanakert oturardıq. 28 may biz Stepanakert oturardıq. Onu eləmədilər. Demək, onda Qarabağı satıblar, özləri istəyirlər. چنگیز حین مصاحبه هایش با برخی مجاهدین چچنی مواجه می شود. آنها در شوشا کنار آذربایجانی ها بودند و شاید دلیل اصلی سقوط را بگویند. Ребята, вы сами чеченцы? Да, чеченцы. Я просто интересно, понимаете, вот по-вашему, да, почему вот есть у нас проблемы с нашей стороны вот в этом конфликте с армянами? Потому что у вас нету командиров нормальных, которые могли бы командовать. Вот дело здесь. Не про это говорю. Проблемы с армянами. В общем, нет, я говорю, почему не можем мы победить армян? Я вот это имею в виду. Потому что нет дисциплины здесь. Нет командиров. Вообще нигде нет связи. А так, ребят, убегают. Честно сказать, например, своих муджахидов я увел из Азербайджана. Когда я конкретно, мы туда приехали не ради трофея, мы приехали на джихад. Именно ради Аллаха помочь. Но когда ситуацию там увидели, там джихадом и не пахло. Я просто прошу прощения, если можно будет, я хочу настоять вот на своем вопросе относительно Шуши. Вот вы можете рассказать? Не могу рассказать. Просто сейчас, допустим, вот действительно все знают в Азербайджане, что Шуша была предана, ее конкретно сдали. И это необходимо просто вот для нас, для истории. Мои муджахиды, что вот Шушу обороняли, они сейчас трое живы. Если возможность будет с ними встретиться, они могут вам рассказать это. Шушу просто бросили, там порядка 700 армян наступление сделали, и то так общая видимость, но при таком сильном гарнизоне, имея столько вооружений, тем более сама Шуша, она стратегически так находится, очень удобное место, там 100 человек могут его год держать спокойно. Не было просто организации. Сегодня можно взять конкретно какого-то генерала, министра, можно вот так взять, ты, короче, предал, ты сдал, продал, но это тоже общие разговоры. در همان روزها به طرز عجیبی بقیه مواضع هم در حال تخلیه است. اما چرا؟ چنگیز دوربین را بر می دارد و به خط مقدم می رود. Bir nefer mənə desin burada, niyə qədər o deyəni? Bir nefer mənə desin ki, Bakıdan komanda gəlib ki, ya hansısa komanda gəlib ki, Bakıda təşkil. Kim komanda verib ki, qaydası? Heç kim bilmir, ya sizə başa düşmək. Niyə? Orucu fanı. Yox, peşməni gələk. Aparır buradan, səbə qoyur. Bütün Azərbaycanlar Rusya eləməsən, sizin məndən uğraş adam yoxdur. Haydi kardeş, kurban olsun. Bir nömrələr hamısını kər. Bugün ayın 16-sı Laçın şəhəri saat 1. Səhərdən Laçını bütün burada olan hərbi qüvvələr, hərbi texniklər atıb gedir. Və Laçına qayıdan qiriyyətli oğullar yalnız gördüyünüz uşaqlardır. Onlar da indi tez bölünüb, gürbəcür postları tutub Laçını ermənilərdən xilas etmək istəyirlər. Amma bir şey də demək istəyirəm. İndiyəcən Laçına hələlik nə bir dənə güllə, nə bir dənə qəlbə, nə bir dənə də erməni iş buralarda görünməyib. Laçını tərk edir.
تلفن دفتر رئیس جمهور در تهران به صدا در می آید. 2 تماس از باکو و ایروان از جنگ میان گروه‌هایی که دولت‌ها بر آنها کنترلی ندارند حرف می‌زنند و هر دو درخواست دارند محمود واعظی سریعاً به منطقه اعزام شود. فردا باکو میزبان جلسه مهمی خواهد بود، اما وقتی واعظی به آنجا میرسد خیلی چیزها عوض شده. کمتر از 1 سال قبل اصلی ترین یاران مطلبوف در هلیکوپتر صلح جان باختند. این اتفاق دولت او را به شدت تضعیف کرد. 3 ماه بعد حادثه خوجلی مطلبوف را مجبور به کناره‌گیری از قدرت کرد. همزمان مجلس کمیسیون ویژه‌ای برای بررسی پرونده خوجلی تشکیل داد. ویدئوها و اظهارات چنگیز مصطفایف یکی از مهمترین مستنداتی بود که در این کمیسیون بررسی شد. نتیجه تحقیقات کمیسیون مطلبوف را در حادثه خوجلی بی تقصیر اعلام می کند و او را مجدداً به قدرت باز می گرداند. İctimai qurumların, partiyaların, cəryanların fəaliyyətlərinin mütləq dayandırmalıyıq. Bax, siyasi oyunlarına gəlib bizim xalqımızın başına fəlakətlər gəlib, heç kim də taksirin boynuna götürmür. Heç kim buna cavab vermir. Arada bizim dinç vətəndaşlarımız, bizim oğullarımız gün-gündən həlak olur. Kim bu cavabı verəcək? Demokratiya biz xeyli yol verdik. Mən diktatura demək istəmirəm. Ancaq lazım olsa biz ona da getməliyik. Millət təhlükə qarşısındadır. آمریکایی‌ها از افزایش نفوذ ایران در جمهوری آذربایجان نگرانند. جمهوری اسلامی نباید قهرمان این قصه باشد. 1 روز بعد جبهه خلق نیروهایش را به پایتخت می‌خواند. اندک نیروهای باقی مانده قادر به حفظ شهر نیستند و قره‌باغ به کلی سقوط می‌کند. Sağ tərəfdə bayraqlardan qabaqda 200 nəfər İzmir rayonun şöbəsi gedəcək. Onun dalınca 2 dənə zirehli texnika gedəcək. Sonra hamımız kolona şəklində gedirik. Arxadan yenə zirehli texnika gəlir və karopaları əskərlər ayət edir. Ya ölüm, ya olur, ya ölüm, ya olur. İzmir rayonu فراری‌ها اینجا در باکو هستند. جبهه خلق آذربایجان با تجهیزات زرهی به سوی مجلس میتازد تا مطلبوف را به زور کنار بزند. این یک کودتای نظامی است. Vicdanla həyata keçirəcəyimə, konstitusiyasına və qanunlarına dönmədən əməl edəcəyimə, vətənimizin suverenliyini, xalqın yüksək etimadını doğruldacağıma and içirəm. 1 ماه بعد ایلچی بیگ رسما به عنوان رئیس جمهور منصوب می شود. در این 1 ماه اکثر مخالفان به طریقی از صحنه سیاسی خارج شدند و جبهه خلق مجلس را هم قبضه می کند. کنجکاوی‌های یک خبرنگار ممکن است درد سرساز شود 1 روز پیش از مراسم تحلیف. اینجا عملیاتی در جریان است و چنگیز هم مثل همیشه دوربین به دست. همه چیز غیر عادی به نظر می رسد.
Bizə dedilər ki, qüvvə bizə gələcək, kömək gələcək, qüvvə bizə gəlmədi. 3 gündür biz buradayıq, 3-cü gündür. 3-cü gündür biz buradayıq, bura heç sizə gəlmir. Kömək gəlir. Almışıq da, saldan qüvvə gəlsin, niyə gəlmir? Gəlsin. Ada gəlsən, biz irəli qabağa gedərik. Hindinin özündə komandir kimdir burada? Komandir güvə gəlib, süt gətirməyə ancaq biz bilirik ki, onlar aradan çıxıblar burada. Mən də axıracan qalıram sizlə. Hər bir saatdan bir kimin nə sözü var gəlib deyir kameraya. Razı Kameraya yox, yox, lazım. Adam mən sənə deyirəm, hələlik sabah, sən subut eləyənməyəcəksən, sənə kömək gəlməyib. Mənim də köməyim ondadır ki, mən səndən axıracan qalıram burada, hər dəqiqəsi çəkirəm. کوههای اینجا بوی مرگ میدهند. Uşaqlar yaxınlaşır sizə, ehtiyatlı olun. انگار صدایی میگوید اینجا آخر خط است. دوربین چنگیز برای همیشه خاموش می شود، اما بیشک حرفهای او دنیایی را روشن خواهد ساخت. جبهه خلقی ها حالا بی‌رقیبند و وقت تقسیم غنایم فرا رسیده است. چاه‌های نفت باکو سهم آمریکایی هاست، اما این کار برای ایلچی بیگ گران تمام خواهد شد، چون آمریکایی ها به هر آنچه که می‌خواهند رسیدند و تمایلی به ادامه جنگ نخواهند داشت. همانطور که پیش بینی می‌شد، دولت ایلچی بیگ به ترکیه نزدیک شده و روابط با ایران رفته رفته کمرنگ‌تر می شود. کنار گذاشتن دیپلمات‌های ایرانی از گفتگوهای قره‌باغ اولین نشانه این تغییر است. باکو و آنکارا هر روز صحنه میتینگ‌های ملی گرایان است، اما مردم به قره‌باغ فکر می‌کنند. همزمان با کودتای جبهه خلق یک ناحیه شهری دیگر به دست ارمنی‌ها اشغال شده، اما حالا آذربایجانی‌ها آماده یک حمله بزرگ هستند. با وجود تلفات زیاد، نیروهای آذربایجانی موفق به پیشروی‌های چشمگیری می‌شوند. وقتی همه مشغول شادی هستند، تصویر اسرا از تلویزیون ارمنستان پخش می شود. در میان اسرا یک نفر وجود دارد که هیچ کس زبان او را بلد نیست. فرمانده عملیات به باکو احضار می شود. فرمانده سالها پیش در جنگ شوروی و افغانستان حضور داشت. دشمنان قدیمی حالا می توانند دوستان خوبی باشند. 2000 جنگجوی افغان در این عملیات به نفع آذربایجانی ها جنگیدند، اما ایلچی بیگ نگران چیز دیگری است و در این جلسه با فرمانده اتمام حجت می کند. Azərbaycan müstəqil olacaq. Biz ona da hazır olmalıyıq ki, Azərbaycanın güneyində baş qaldıran xalq hərəkatımıza əlimizi uzadaq, yaxından kömək edək, o səsi dünyaya duyuraq və özümüz də vəqt iştirak edək. 30 milyon Azərbaycan Türkü bir məktəbi yoxdur. Mən İranın nə kimi dost olmalıyam? Hansı vətəndaş ruhumu, hansı mənim ləyaqətsizliyim ona imkan verməz ki, mən onu eləməliyəm?
İrandan 6 milyon Azərbaycan türkü öz sözünü dediyinə görə, fikrini dediyinə görə, müstəqil danışdığına görə mühacirət etməyə məcbur olur. 20 milyonluq bir millete öz dilinde bilmekte başında imkan vermirlər. Biz buna karşı olacağız. Bu bizim hakkımızdır, bu bizim milli hakkımızdır. Bunu başka kim alabilmez. Mən isə onun tərəfindən təsəvvürlüyü mühasirəyə alıb, səhvdən geri götürmək lazımdır. Ki, ya bizim müstəqlar bırakacaqsan ya da sən özünə bırakmıyorsun. Təşkil edilirsə, biz nasıl təşkil edilir? Çünki İran bizə təşkilik edir. Biz nasıl qulaq tutmayız. شکست‌های پی در پی ارمنی‌ها آوارگان بسیاری را به ایروان کشانده. تظاهر کنندگان از رئیس جمهور می‌خواهند یا استعفا دهد و یا ارتش جمهوری ارمنستان را به قره‌باغ بیاورد. پتروسیان به شدت تحت فشار است. حتی اگر همه مردم ارمنستان مسلح شوند، باز هم شانسی برای پیروزی وجود ندارد، چون جمعیت آنها حد اکثر نصف آذربایجانی هاست، مگر اینکه قواعد میدان تغییر پیدا کند. رئیس جمهور نمیخواهد به سرنوشت مطلبوف گرفتار شود، اما تعرض به خاک همسایه میتواند عواقب سختی داشته باشد. خصوصا ضد حمله آذربایجانی ها ترسناک خواهد. برگ برنده ارمنی ها خود ایلچی بیگ است. او نیروهای افغان را مرخص کرده و اخیراً مواضع تندی علیه روسیه داشته. دولت روسیه در پرداخت حقوق نظامیان با مشکل جدی روبروست. اگر کمی بشود سر کیسه را شل کرد، می شود کماندوهای روس را به قره‌باغ آورد. در این صورت شکست یک دولت منزوی کار چندان سختی نخواهد بود. خطوط دفاعی آذربایجانی ها به سرعت فرو می ریزد. عملیات های بعدی هم نمی تواند جلودار ارمنی ها باشد. درآمد حاصل از چاهای نفت باکو تنها دغدغه آمریکایی ها و اسرائیلی هاست و آنها فقط نظاره‌گرند. نیروهای ارمنستان به سرعت پیشروی می کنند. سفیر ایران سیگنال مهمی به دولت باکو ارسال می کند. برخی صاحب منصبان معتقدند باید با ایرانی‌ها وارد گفتگو şavand. در همین اوضاع آخرین امید ایلچی بیگ به باکو میآید. Cumhurbaşkanı Özal'ın Bakü'ye yapacağı ziyarette kendisiyle neler görüşeceksiniz? Bu ziyaretten neler bekliyorsunuz? Ya kardeşim ben hiçbir şey konuşmuyorum. Benden sordular. Turgut Özal da soruyor, Süleyman Bey de soruyor. Hepsi soruyor. Ne istiyorsun? 4 tane helikopter istedim alınmadı. Bundan sonra ne sorusu vardır? امیدها خیلی زود به یأس تبدیل شد. رفقای استانبولی آب پاکی را روی دست ایلچی بیگ می‌ریزند. Bu Demirel dediğiniz adam Ermenilere buğday yardımı yapıyor. Bu Demirel dediğiniz adam Ermenilere elektrik veriyor. Neden? Çünkü Amerika'dan Bush telefon ediyor, veriyor. رئیس جمهور بعدها از جزئیات بیشتری پرده برداشت. Ama ben Türkiye'den bir şey istedim. 200 milyon dolar kredi. O krediyi ele yubattılar ki o zaman o kredi verilseydi bizim çok şeylerimiz belki de iyi oldu. Ben istemedim ki başka memleketlerden para götürün. Mesela İran verdi. Başka memleketlerden istemedim. Ben istedim ancak Türkiye ile işlerdim. مخالفت‌ها بالا گرفته و نایاب شدن سوخت هم کشور را به کلی فلج کرده. همه چیز عملاً از کنترل خارج شده. Kömürçxana dağılır. Xarici iqtisadi əlaqələrdən dağılır. Nə bilim, benzin, neft satılır, yanacaq satılır, Respublikadan dağıdılır. O günə bu Respublika gəlib çatıb ki, bax, burada oturan bəylərin və xanımların da mənim hesabım, o günə gəlib ki, Azərbaycanın bəzi yerlərində rayonlarda benzin tapılmır. Amma Ermənistan Azərbaycan benzin aparılır, satılır, özdə düşürüb pulla. ایلچی بیگ همچنان با ایرانی ها مخالف است، اما آذربایجانی ها پروژه عبور از او را کلید می‌زنند. البته رئیس جمهور به سادگی تسلیم نخواهد شد.
و بسیاری از مخالفانش را از پست‌های دولتی برکنار می‌کند. عزل یکی از آنها کار سختی است. فرماندار گنجه نیروهای مسلح قابل توجهی در قره‌باغ دارد. یک گروه نظامی برای اجرای عملیات به قره‌باغ اعزام می‌شود، اما در میانه‌های راه به شهر گنجه تغییر مسیر می‌دهد. دستگیری فرماندار مأموریت اصلی این گروه است. Biz açıqdıq gəldik bura ki buradan gedəcək Kəlbəcəri almağa biz sevindik. Gəldik gördük ki burada atışmadı. Keçmişik Qrajdanskilərin yanına buradan araladıq 1-2 kilometr yarım. Düşdük aşağı Qrajdanskilərin soruşuruq ki nədir deyir bəs belə. Bu çasta basqın idi. Mən deyirəm Rus çastı deyir yox deyir Azərbaycanlılardır orada. Deyirəm bəs nə deyir Azərbaycanlılardır? Azərbaycanlılar bir-birini qırır. Qardaş qırığını kim təşkil edir? نیروهای حاضر در خط مقدم طبق دستور قبلی عملیات را آغاز می کنند، بیخبر از آن که نیروهای دولتی به گنجه رفتند و هیچ پشتیبانی در کار نیست. ضد حمله ارمنی ها سنگین است و زمین های زیادی از دست می رود. با انتشار همزمان این دو خبر مردم خشمگین در همه استان ها شورش می کنند. When rebels reached the outskirts of the Azerbaijani capital Baku, they had cause for celebration. They demanded the resignation of the country's first democratically elected president, Abulfaz Elchibey, and their campaign was to be successful. این پایان مردی است که 1 سال پیش با شعارهای بزرگی vارد میدان شد، اما فقط مشکلات بزرگی به جا گذاشت. Birçok ölkələrin dövlət və hökumət rəhbərlərinin təbrikləri daxil olmuşdu. Hər şeydən əvvəl Azərbaycan və Azərbaycan xalqı ilə sıx tarixi, dostluq və yaxın qoşulluq münasibətləri, siyasi, iqtisadi və humanitar əlaqələri olan ölkə rəhbərlərinin adlarını çəkmək istəyirəm. Türkiyə prezidenti Süleyman Demirel, İranın prezidenti Əli Əkbər Haşimi Rəfsəncani, Gürcüstan Ali Sovetinin sədri Eduard Şevardnadze. Əlimi Quran-ı Şərifə basaraq and içirəm ki, Azərbaycan xalqının milli və mənəvi ənənələrinə daimi sadiq olacağım və bu ənənələrin Azərbaycanda bərqərar olmasına, yaşamasına təminat yaradacağım. در دومین سالگرد استقلال، سومین رئیس جمهور آغاز به کار می کند. حیدر علیف 10 سال پیش سومین مرد قدرتمند شوروی، دبیر کل حزب کمونیست آذربایجان و رئیس کاگبه این جمهوری بود. مردی به شدت siyasetmedar و زیرک. Azerbaycan 70 sene Sovyetler Birliği'nde olduğu bir devirde, 200 sene Rusya'nın içinde olduğu bir devirde Rusya'yla bağlı bir yer. Bu ilişkileri bir yılda kırmak olar mı? علیف تقریباً با همه رابطه خوبی دارد. با همه. حتی با صهیونیست ها. قراردادهای جدید نفتی قرار است غربی ها را راضی کند و دولت او را قدرتمند، اما زیرساختهای انسانی و اقتصادی به شدت تضعیف شده و از همه بدتر این که شکستهای پیاپی این باور را به وجود آورده که پیروزی دست نیافتنی است. طرف ارمنی هم به شدت فرسوده شده و آنها هم توقف جنگ را می‌خواهند. اما غیر از ناحیه خودمختار، مناطق زیادی در اشغال ارمنستانی هاست و نمی شود در مورد آنها مذاکره کرد. یورش بزرگ شبیه یک قمار است. نیروهای خسته و آماتور شانس زیادی برای پیروزی ندارند. اما علیف برای راضی کردن اذهان عمومی باید تن به این قمار بدهد. در آخرین پرده از نمایش همه توان را باید به کار بست. پیروزی‌های اولیه شادی‌آور است، اما یک ضد حمله سریع ورق را برمیگرداند. در میان غنایم سرنخ مهمی پیدا می شود، چیزی که شاید جنگجویان هم معنیش را نمی‌دانند.
و من هر جای این استان که قدم گذاشتم دیدم مردم شعار واحدی را میدهند، همه میگویند آذربایجان اویاختی انقلابات دایاختی. سفر مقام معظم رهبری به تبریز توجه‌های زیادی را جلب می‌کند. سخنان رهبری حاوی پیام‌های زیادی است. من özüm gittim elə o məhəlliyə və o küçəyə. Məhəllə Xiyavan və Qarabağlar küçəsi gedib axtarıb ata babanın evinin qapısını tapıb və ziyarət eləmişəm. طولی نمی کشد که سفر هاشمی به باکو خبرساز می شود. پس از مدتها دوباره روابط دو کشور گرم می شود. محور اصلی گفتگوها مدیریت آوارگان است. مردمانی که خانه‌هایشان را از دست دادند و حالا نیازمند یاری هستند، در حالی که از کمک‌های ترکیه و آمریکا هم خبری نیست. اینا کشور خودتونه و مسیری که انتخاب می‌کنید ما با شما همکاری می‌کنیم. در رابطه بهبود وضع آوارگان با بازگشت هاشمی برنامه‌های مشترک آغاز می‌شود. آذربایجانی‌های محاصره شده به خاک ایران منتقل می‌شوند تا به مناطق امن‌تر بروند. دولت جدید به قدری فرسوده شده که حتی قادر به تأمین نان روزانه مردم نیست. مقامات ارمنستانی هم مدعی هستند که نیروهای حاضر در خط مقدم از آنها حرف شنوی ندارند. گروهی از پاسداران ایرانی برای آموزش 6000 نیروی مردمی جدید به باکو می روند. نیروهای جدید بالاخره موفق می شوند ماشین جنگی ارمنی ها را متوقف کنند و با حدود 40 کیلومتر پیشروی در عمق سرزمین‌های اشغالی آتش‌بس بین دو دولت اعلام می‌گردد و مذاکرات بر سر راه حل سیاسی به آینده‌ای نامعلوم موکول می‌شود. ناحیه خودمختار و مناطق اشغالی اطرافش تا امروز توسط دولتی خودمختار وابسته به جمهوری ارمنستان اداره می‌شود. اینجا آخر خط است، اما آخر قصه نیست. هاي بالقاعدة شباب هذا الانفجار باتجاه الدورة يعني السطح مال البيت ودا أصوره. انفجارهای پیاپی در پایگاه‌های هشت شعبی عراق توجه رسانه‌ها را جلب می‌کند. مسئولان عراقی انگشت اتهام را به سوی آمریکا گرفتند. نتانیاهو مسئولیت را به طور ضمنی می‌پذیرد. نتیجه تحقیقات حمله پهپادی را دلیل انفجارها اعلام می‌کند. اما بیانیه هشت شعبی یک نکته عجیب دارد. پهپادهای اسرائیلی که نیروهای مقاومت را هدف قرار دادند، از جمهوری آذربایجان برخاسته بودند. 6 ماه بعد ابو مهدی المهندس به شهادت میرسد و عزاداری برای او و شهید سلیمانی در مساجد جمهوری آذربایجان ممنوع می شود.
روز شنبه یک فرآیند هواپیمای جاسوسی رژیم صهیونیستی توسط پدافند سپاه ساقط شد. چند سال پیش یک پهپاد اسرائیلی بر فراز تأسیسات هسته‌ای نتنز منهدم شد. این پهپاد هم از فرودگاهی در جمهوری آذربایجان به پرواز درآمده بود. بر سر مسئله قره‌باغ تاکنون به هیچ نتیجه خاصی نرسیده و سیاست‌های دولت باکو تحت شدیدترین انتقادات قرار دارد. مهمترین گروه مخالف حزب حاکم همان جبهه خلق آذربایجان است. طی 3 دهه اخیر هیچ حزب یا گروه ارمنی کوچکترین موضعی بر ضد ایران نداشته و مواضع ارمنستان هر روز ایروان را به تهران نزدیکتر می‌کند. این روزها صهیونیست‌ها هم بیکار ننشستند و با برگزاری همایش‌ها و رویدادها تلاش می‌کنند روایت دیگری از قره‌باغ ارائه کنند. روایتی که در آن نه نامی از ایران است و نه نشانی از توطئه‌های پشت پرده آن. هرچند هیچ کدام از اینها مرهمی بر دل صدها هزار آواره آذربایجانی نخواهد بود، اما داستان چنگیز حتی پس از گذشت 10 سال از توطئه‌های پنهان pərdə verməkdir. Qələbədə, müharibədə bütün Azərbaycan xalqı iştirak etməlidir, dövlət iştirak etməlidir. Kimiz hakimiyyətə gətirilməsi uğrunda ləyaqətsiz, şərəfsiz mübarizə getməməlidir. Mən yenə deyirəm, bax bunu bir dəfəlik bil, hamı bilsin, namusu, vicdanı, bu torpaq üçün yanan insanlar bilsin. Biz nə erməni, nə rusu duzmamışıq. Biz şəhrimizdə salan şərəfsizlərin xəyanətinin qurbanı olmuşuq.